عميلش كتاب طرناو كتاب البر والصلة انفرمون بالخص مزس مستوراتاك يوس خاندان جناب رسول رحمة سنس طرفوس امسي گزرو خاندار كوري عياله رودس پتكين فاق لگ دقل لج يگه گئي هجرت کرن خطر مجبور ياي سمرقند روتلوس سير تايموس سمرقند كس حكمس نش گئي دومنس حضرت مي دیتو جاي راتس گر مي شو كوري عيال سويت دومنس اي همشيارت سكت پڑھائك دومنس بحضائز بلخ پت مي شي خاندار الان حضرت رسول رحمت سيتسلس بسي حضورن هز كور مي شي جناب رسول رحمت جدي امجد كوري عيال چوم سويت مي شن راتس چھپن جايا يه حاكم چوز دبان مي كه بروسا دسا دلیل سيد آسنچ سادات آسنچ تم دوبس دوبنس حضرت مشن یت سمرقندس من زانن وول کا جان پہچان وول کا بکٹ انند بکس پڑ دم دلیل درز مش وایری یوان چہی نیر من شین جای ی مستو درا مستورا درای واپس ی گئے کس مجوس سینس گارس بروہ کن ٹھوک ٹھوک کرن امش تہ کرن ارضی پیش مگر ام سوز دل نارم دوبنس مشن اخ سچ کم خاندان چھک مش باسن سچ حاجت بن پنن مستورات سوزن سیت ام بچی انک راتس گر ام پت دس کھین خوردن اصل پڑن کھانون چانون روتل شنگ یہ سمرکندک حاکم تشونگ کتابن حوال کرم امام ابن جوزی رحمت اللہ علیہ سن روتل شی یہ حاکم خواب وچھان اش وچھان روز محشر گو برپا خوابس منچی وچھان رسول رحمت علیہ السلام جنڈ ہیت دست مبارکس مز ام پت چکسان یہ جناب نبی رحمت علیہ السلام از بروہ کد اور حضورن پہ کن چاسا سبز محل اشارز کران ٹاٹ نبی علیہ السلام یہ محل کمس خاطر حضور چس واپس جواب دیوان لرجل مسلم موحد دومنا شخصا یہ چھ اکس موحد مسلمانس خاطر دومنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ حض چس موحد مسلمان یہ چھ مے خاطر حضور چھ امس فرماوان اقیم اندی البینہ دومنا سے ولسا دسا موحد مسلمان آسنش دلیل ام بجنا ہمیز دلیل سید آسنش سادات و مز آسنش ام اشی آخرت اس مز مز خواب اس مز وشان یہ منظر ام چو حضور ونا ولسا دسا موحد مسلمان آسنش دلیل سجد ما یا رسول اللہ مناز دلیل دومنا سے چنشتے آئے میان کور حاجت ہے جائے مگن خطر راتس سے تمس دلیل منجت یت پٹ تمس دلیل منجت بچ سے منگان دسا دلیل یہ محلی حوال کرنا اس دوا من حض دلیل کے فرموس سو میان کور یل چانہ درواز پر درائی سو گئے اکس مجوسی سنس دروازس پر تم دس جائے یہ شو تمسی خاطر محل دوبن سہز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجوسی اور تو شو ونا موحد مسلمانس خاطر یہ کت پٹ یتھی منظر مخلو تو یہ گو ہشار ام جارک وسان اش ساران یہ کت گئی یہ کت گئی امس دوبک سہ فلان سنس گھرس مز اش دروازس ٹھک ٹھک کران ات مجوسی نیران دپان شخصا اتھی نا یہ مستورات کور عیال ہیت ول سا دن سا یور یہ نمن بگر تم دس بہ ہن مہمان واپس کرت کی دومنس ساس اشرفی تو دینار دمے یم گئی ازک ساس پونڈ ول سا کرن سا یہ حوال اشس دیمن الفاظن مز وران دومنس روتل کور مے تت محلس سودا حضرت رسول رحمت سے دومنس یلس راتل شنگ امن کھن خوردن دت اشا وش خوابس من حضرت رسول رکرم صلی اللہ علیہ وسلم تمو کر سوری منظر مے بو کن پیش ام پتا کر کام تمو دوب یہ محل شی چان خاطر اشا و تھوت اشا کر اسلام قبول تمس مستورات سندس اتس پڑن اس پر مت مانن خاندانن ہت اشھد اللہ الہ واشهد ان محمدا عبده ورسوله یارا اسنا یہ کور یہ ہمشیر حوال کرو میں دوستو یمو کر رسول رحمت سنگ امس کور وفا اگر اس رسول رحمت سنگ اس تد دین اس وفا کرو یمی دین کی خاطر رسول رحمتو پن شکم مبارک اس کنی گنج یمی دین کی خاطر رسول رحمتو پن دندار مبارک شہید کر یمی دین کی خاطر
رسول رحمت سن چچ بابا و شہید کرن یم دین کی خاطر رسول رحمت سندس ودوها روئی ششترو کل ساو یم دین کی خاطر رسول رحمت اس دوندن دختر مبارکن طلاق لوگ یم دین کی خاطر طائف کس مادان اسمز سنس ٹوٹس نبی علیہ السلام سن سو مشک اتھر وون سو بدنی مبارک یم قسم پروردگار رب ذوالجلالن قرآن مجید اسمز امسین جسم مبارکو کھوت سو لہو لہان گو میں دوستو اگر آت دین سے دیس وفا کرو یت پڑن پروردگارن سو مجوسی نووز اسلام کی دولت سید اللہ تعالیٰ کر سو کامیاب رب ذوالجلال کر اس تی کامیاب مگر شرط چھے اس تی گس وفادار بنن خدا سند اس تی گس وفادار بنن رسول رحمت سند میں دوستو اللہ تعالیٰ چھن مسلمان سنس تے انسان سنس محنت ضائع کران یم یم خدای اس کو رجوع کر یم یم رسول رحمت علیہ السلام اس کو رجوع کر اللہ تعالیٰ لوج تم سو دوبے مس ناو بٹس اللہ تعالیٰ واتنو سو منزل مقصود اس پٹ کتابن من شو واقع